بسم الله الرحمن الرحيم. ومن الليل فتهجد به نافلة لك लहरों में तैरें। ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. ما شاء الله. ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. साहब ने अल्लाह का कलाम शुरू किया है रात की हम कलामी के मौजू से। अल्लाह का कलाम शुरू किया है रात की हम कलामी के मौजू और उसके नतीजे में मिलने वाले मकाम ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. अगर खूबसूरत खाए तो लोग हाथ उठाकर इस तरीके से हाथ उठाकर अल्लाह करते हैं बाबा की तरफ एक आवाज के साथ सुभान अल्लाह। इससे आप शरीक हो रहे हो खैर ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. ऐसे चाहता हूँ कि लगे कि ये महफिल मिस्र में हो रही है, शाम में सीरिया में हो रही है, अरब पाकिस्तान हिंदुस्तान के खुश्क मुल्क में नहीं, माशाअल्लाह जहाँ ज़ौक़ नहीं है कुरानी मजीद माशाअल्लाह। समझ आई इस तरह के वाह वाह सुभान अल्लाह। وقل بيدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق وجعل
آمين آمين يا رب. وقل جاء الحق وزهق الباطل الله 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 الله. نعم إن الباطل كان زهوقا. الله. وقل الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. وننزل من القرآن ما هو شفاء ورحمة. الله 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 الله. ما شاء الله ما شاء الله يا شيخ. ورحمة للمؤمنين. الله الله. ورحمة الله. وقل جاء الحق وزهق الباطل. الله الله. ما شاء الله. إن الباطل كان زهوقا. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. الله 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 الله. ما شاء الله. أحسنت يا شيخ. ما شاء الله. الله يزيدك. ما شاء الله. آمين يا رب. ولا يزيد الظالمين إلا خسارا. الله الله الله. وقل جاء الحق وزهق الباطل. الله الله الله. قل جاء الحق وزهق الباطل. الله الله. إن الباطل كان زهوقا. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. الله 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 الله. ما شاء الله. الله ما شاء الله. الله. نعم نعم. ولا يزيد الظالمين إلا خسارا. الله الله الله.
وإذا أنعمنا على الإنسان أعرض ونأى بجانبه. الله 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 ما شاء الله ما شاء الله. نحو ما شاء الله. وإذا مسه الشر كان يئوسا. قل كل يعمل على شاكلته الله فربكم أعلم بمن هو أهدى سبيلا. ويسألونك عن الروح. الله الله ويسألونك عن الروح. نعم نعم. قل الروح من أمر ربي. الله الله ويسألونك عن الروح. الله الله ويسألونك عن الروح. قل الروح من أمر ربي وما أوتيتم من العلم إلا قليلا. الله الله ما شاء الله ما شاء الله ادخل ما شاء الله أكرمكم الله ما شاء الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح. الله نعم نعم الله الله. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. الله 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 ما شاء الله. فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.